كما وعدناكم في الحصة الماضية، اليوم رايحين نتعرفوا من خلال هذه الحصة على ثلاث فرق صنعوا الأمجاد نتاع كرة القدم في بلادنا. نبدأ بالمدرسة المعسكرية، وين الجاليا كلوب ماسكاريا يعتبر ثاني فريق إسلامي بعد مولودية الجزائر، والأول في المقاطعة الوهرانية. وصل الاعتراف بالنادي أصدر في 1925. هذا الفريق كون لعابة مشهورين منهم عواد، القطني، قوشي، صدق، جاكر وأسماء أخرى. Nous avons le sélectionné d'Afrique du Nord, Elgoutne Mokhtar. Monsieur Ben Khadda Safi, il est membre fondateur, il est de la première heure de Galia Club de Mascara. Et aussi, nous avons monsieur Ben Chinnan Hamza, lui a fait partie, si vous voulez, après les hostilités de 1939-45, après la suite. Monsieur Ben Khadda, l'yom rak la ybarak fi amrak 87 sena. وتنجم تقول لنا الشيء اللي عشته في هذه مده في ذاك الوقت. هذه مده طويله وراه الحمد لله عندك لا ميموار. يعني شكون هما الاخوه اللي كانوا معاك نهار كونتوا لو غاليا كلوب دو ماسكارا؟ في ذاك الوقت كونا كان شله اللي مختار الله يرحمه توفى، وكاين واحد فرنساوي يقول له ديارو انجينيور دي بون شوسي سيت ميتروبوليتان كان جارنا دخلنا وانا جاسيمي لا سكرتاريا. في ذاك الوقت اختارينا الاسم، قلنا نديرو الاسم تاع الغاليا كلوب فو فاسيليتي لاغريمون بالادمينستراسيون. كانت هكاك خاطر بالسابق كانت الفوتبول كلوب مسلمون كايتي ديسو فوت مويا فينانسي. ومن بعد حلينا الحاله، كنا انا ديبيتي في ذاك الوقت اون بروموسيون دينا شامبيون دوراني ومن بعد طلعنا. كان معكم السي الكحل عبد الكريم. عبد الكريم وي كان ثاني شارك معكم في كان شارك معنا كان شي منو في لاكار. ايوا وشنو هما لي ديفيكولتي الحاج الصعوبات اللي صبتوهم ذاك الوقت بغير كيما نقولوا لا لافيلياسيون وكذا؟ واش الصعوبات؟ لا كي دخلنا رومي معنا عطيناه لا بريزيدونس سا فاسيليتي لاغريمون لادمينستراسيون يا با ديفيكولتي يا با ديفيكولتي. لا ميتنا سور لو بلان فينانسي اسكو يعني ليكيب صابت بلان فينانسي ولا ديرو كوتيزاسيون؟ وما كانش عندنا ستاد، ستاد كان على مولاه يقولوا انطوان غريفي. الى من بعد لا كوميد ماسكارا راشتي لو ستاد ولينا نلعبو، وقبل خدمنا ستاد رواحنا فولونتاريا ديريجون مون سيبورتي خدمنا غير هكاك رواحنا هكاك. وباش درنا لانتورا درنا سوسكريبسيون بدلنا لانتورا، ومن بعد من ستاد ولا على يد الكوميد نلعبو فيه. صح الحاج، تنجم تقول لي دروك على اللاعبين اللي كانوا مشهورين هنا في ماسكارا؟ مع كان قصوري الهاشمي الله يرحمه. قصوري C'était un grand joueur. D'ailleurs, il faisait partie comme demi-son de l'équipe nord-africaine. Oui. Un grand joueur, c'était un véritable artiste de la balle, un virtuose. C'était Mefla Aouad. Aouad Mefla, oui. Mefla Aouad. Oui. Même Bad Karawah, le nord de la France, quand il a fait Rennes. Mais quand même, il a fait Rennes, il a fait le Mouloudia à l'Asima. Il a fait le Mouloudia à l'Asima, quand il a fait l'Ashkaria. Mais quand il a fait le كنا في واحد الوقت إخوان ودينا نديف، كانوا الكور من جهة والمسلمين من جهة. بدينا من الغاليا من لا بريمير ديفيزيون طلعنا حتى لا ديفيزيون دونار، وكنا واحد الناس دانا غير النيف وحب الغاليا. حب الغاليا كان إعلام نتاعنا في ذاك الوقت، كان إعلام وإعلام عزيز. ناقلو من كان بن سفير، طبيب بن سفير الله يرحمه، من كان بوطالب أحمد رسيك، من كان جاكر محمد، من كان قوادني، من كان بويا جرم منور، وزيد وزيد اللي مات الله يرحمه، واللي لا حي الله يشكره بالخير. من قبل الغاليا كنا في ذاك الوقت كانوا اللعابة من جهة، الكوميتي من جهة،
ولا سيبورتير من جهه، كنا متحدين. ما توقع حتى حاجه بلا ما الشعب يكون بخبره. كانت ميلا سامبلي جينيرال تندار، كانت تندار انتخاب حر. هذيك سي حمزه تقول لي اسكو يافي اون بون انتونت افيك لافانغارد دو ماسكارا، انتوما مع لافانغارد دو ماسكارا؟ كانت كل قط والفار، كانت كل قط والفار. لافانغارد كانت حوس تمحينا لخطر كي بدينا بدينا نطلعوا، وكانوا نشكروهم لعابه كانوا في يد وحده، وطلعنا ولينا ناقلوا فيهم في الصطاد في النظام وفي السياسه. في الصطاد كنا نلعبوهم ونعقل واحد الباساج في ليكودورون، درنا اون بارتي لافانغارد من الغاليا وصطاد هولندا. ديك لا فراز تقول إلى بال باس ريباس دوفون دي زادفيسير انسيزيسابل، بين النهاري والسادق وقوشي وربعتهم. انكشفنا لافانغارد في ذاك الوقت. رغم الإمكانيات المحدودة، لكن النادي المعسكري بدا يطرح في مشاكل الأندية الأوروبية. Goutney Mortal a fait partie de la fameuse triplette du Gallia Club de Mascara, composée de Jacquel, Gaucher et Goutney. À l'époque, j'avais 17 ans. Et c'est là que j'ai appris le moral de footballeur au sein du club local. وكلتهم في ذاك الوقت في 47 48 49، فما شهرت بزاف ودينا الشامبيونا كما قال سي حمزه. الافكتيف تاع الكلوب في ذاك الوقت سيتي كومبوزي دو فيتاليس النهاري، بوعلام كروش، علي خيتري، عبدو ربيهي، احمد لاغا، الصادق قوشي، عبد القادر نكروف، يوسف مكي، والحاج ابن عمر، جاك. هذه واش من عام يا المختار؟ هذه سيتي لا سيزون 49 50. على سويت دو سو شامبيونا كو نو زافا اراشي شامبيونا دو راني، زافا ايتي كاليفي بور لي دومي فينال دو لا دو شامبيونا افريكان كي سو كومبوزي ا ليبوك دو حمام ليف دو تونيزي، دو غاليا سبور دالجي، دو غاليا دو ماسكارا اي دو واك دو كازابلانكا. Nous avons été éliminés en demi-finale à cette époque. Je tiens à vous relater, pour la participation aux sélections, de la production du club Gauchi Abdelkader Nheri et Abdou Rabihi. Gauchi avait participé à la sélection Orani Maroc à cette époque, et les deux Abdou Rabihi ou Nheri. Nous avons participé au tournoi des ligues dans la même saison, tournoi des ligues nord-africaines, composé de la Tunisie, du Maroc, d'Alger Centre, Constantinois et la Ligue d'Oranie. Mokhtar, samihni, vous avez été retenu dans la sélection de l'Oranie, oui. Contre France B. Oui. Vous pouvez nous parler de ce fameux match qui s'est déroulé au Stade Montréal, l'actuel Stade Bouaqle? Oui, c'était la sélection d'Oranie, la fameuse sélection d'Oranie qui a fait un bon résultat lors de ce match France B Oranie, par un résultat de 4-3 en faveur de France B. À l'époque, il y avait Abslam qui jouait en France B. À lui seul, avait marqué 3 buts ce jour-là. Et à la suite de ce match, je tiens à vous confirmer que je l'ai préparé sérieusement, parce que j'avais l'intention de partir comme professionnel. Vous avez été sollicité par... J'étais sollicité, mais il fallait donner une confirmation lors de ce match de France B, France B Oranie. J'ai réussi à ce match et j'ai eu même des contacts professionnels dans la métropole.
Mais malheureusement, j'avais le père malade. Il n'a pas voulu m'autoriser de partir. Et c'est pour cela que je suis resté. Et j'ai abandonné la suite de ce football. Et de toute manière, vous ne regrettez pas votre carrière au Galia? Je ne regrette de rien. Je suis paysan. Je ne fais que la continuité et la survie de mes ancêtres. Barakallahu fik, Mokhtar, tnjim tqouli le football wach jab lak? Le football, le haqq, jab la tarbiya, l'insaniya, le haqq. Et في هذاك الوقت من الفرق الاوروبيه المشهوره في منطقه وهران هي السي دي جي لسي بالعباس الغاليا دورون ولازمو. Voilà, après un renvoi de points, Mitic marque le premier but yougoslave. Le second ne va pas tarder. La partie est désormais perdue pour les Suisses. Dumer continue toutefois à se défendre comme un lion. Et dernier goal. Stuber est par terre. Tristesse immobile d'un gardien battu. Mais pas pour longtemps. Laissez-le se relever et il se fera de nouveau applaudir par des exploits aussi habiles qu'audacieux. Aouad bqa ymaris kourat l'qadem hatta min ba3d l'istiqlal. لكن شاء القدر أنه يتوفى في حادث تاع السيارة في رجوعه من التيارت بعد مقابلة في كرة القدم. السيد رابح سعد الله التقى مع السيدة سليمة زوجته وابن المرحوم عواد. مدام عواد، vous avez certainement suivi votre mari à travers toute sa carrière de footballeur en France. Vous allez certainement nous dire, dévoiler quelques, si vous voulez, quelques secrets en matière sportive. Qu'est-ce que vous pouvez nous dire aujourd'hui? Eh bien, mon mari a débuté au Stade Rennais en 33, à Fives, en 33. Il est venu au Stade Rennais au début 36. Je l'ai connu en 37, nous nous sommes mariés en 38. Mais entre-temps, il avait joué 2 ans à Fives, 1 année à Alès, et c'est là qu'il est venu au Stade Rennais. Oui. Bon, nous sommes mariés et nous sommes partis sur Antibes. Oui. D'Antibes, nous sommes revenus à Rennes. Madame Aouette, notre famille, c'est le lièvre Suzanne. Le lièvre Suzanne, oui. Et je crois que... Je vous laisse ce petit Je me suis reconvertie à la religion islamique il y a 2 ans. Et quel prénom vous portez aujourd'hui? Je porte le prénom de Selima. Selima. Madame Aouad, après Fives, votre mari a fait une carrière professionnelle. Très belle carrière à Fives. À Fives, hein? Oui. Le football, qu'est-ce que lui a apporté, le football? Oh ben beaucoup de connaissances, beaucoup de relations, beaucoup d'émancipation, si je puis dire. C'est un grand milieu, le milieu sportif. Entre les dirigeants, les supporters et tout, c'est un très grand milieu. Je crois que vous tenez un commerce à Rennes. Oui, nous avions un grand hôtel-restaurant et tous les grands clubs sont passés chez nous. Le club qui venait jouer à Rennes, automatiquement passait chez Aoued. Je connais très bien Ben Barek. Je connais très bien l'entraîneur Cheva, je connais l'entraîneur Batteux, toutes les équipes venaient chez nous. Madame Aouad, qu'est-ce que vous pensez de Ben Barek? Un type très bien, très sage, religieux, non buveur, un type très bien. Très bien. Très bien. Et ses qualités sportives? Ah, c'était l'élite à l'époque. Oui. C'était l'élite, il n'y a pas d'histoire. Contre Ben Barek, il n'y avait personne. C'était vraiment la perle noire. Rachid. باباك كان لاعب كرة قدم مشهور لكن انت ما عرفتوش في هذيك المدة وشن هو الإحساس نتاعك اليوم؟ sans avoir suivi sa carrière compte tenu que je n'ai pas pu la vivre j'étais trop jeune mais je crois pouvoir dire que j'en connais énormément de choses
Il y a certaines anecdotes qui sont restées ancrées dans la ville de Mascara. Ça a été transmis non seulement à moi, mais à tous les jeunes de la ville de Mascara. On connaît sa carrière qui a été brillante. C'est un homme qui a été très respecté, qui a respecté énormément les gens. Sa carrière, ma mère pourra en parler davantage que moi, effectivement. Mais c'est un personnage qui a marqué le football dans la région ouest et même hors des limites, puisqu'il a joué avant de partir en France au MCA. Parlons de Aouad en tant qu'homme, en tant que père de famille. Qu'est-ce que vous pouvez dire sur lui? En tant qu'homme, c'était un type qui aimait beaucoup ses enfants, qui aimait beaucoup sa vie familiale. Et la fin de sa carrière, je crois que ça a été tragique. La fin de la carrière a été tragique. Il était maître d'éducation physique au lycée de Mascara. Et il était parti jouer des jeux de compétition, qu'est-ce que c'était? C'était l'OSU, à Tiaret. C'est les scolaires. Voilà, ils étaient partis jouer à Tiaret, et c'est en revenant qu'il s'est tué en voiture. C'est en 1965. En 5 mars 1965. من بين اللاعبين المشهورين في الغالية السيد جاكير نهاري، كان من الثلاثي المشهور القطني غوشي جاكير. السيد سعد الله التقاه مع زوجته. جاكير نهاري عنده هو كذلك النظرة نتاعو على الغالية، وجاكير كانت له الفرصة أنه لعب كمحترف. غالية مسكرة. C'était après la Deuxième Guerre mondiale. Le Galia a repris. Et nous étions dans l'obligation, avec les entraves que nous avons eues, parce qu'il y avait un club européen, avec les entraves, ils nous ont obligés à jouer en district. En district, alors qu'on devait jouer en première division. On a été obligés de jouer en district. Augmenter chaque année de division pour arriver à être champion de division d'honneur. 5 années, nous avons été champions pendant 5 années. Ensuite, nous avons joué en championnat nord-africain. On a joué contre l'USFMS de Sétif. Nous avons joué contre le Galia Sport d'Alger en championnat nord-africain. Et à part cela, nous avons joué en Coupe d'Afrique du Nord. Nous avons été les représentants de l'Oranie, de la Ligue d'Oranie, pour jouer en Coupe d'Afrique du Nord. Nous avons joué contre le SAM Marrakech. Nous avons joué contre le Club africain. Et on nous avait invités aussi pour le trentenaire du Galia Sport d'Alger et de la 2SE. Nous avons joué à Alger, en tournoi. Monsieur Nahari, vous avez connu l'USMO? J'ai très bien connu l'USMO, qui était l'un des premiers clubs d'Oranie, l'un des premiers clubs musulmans d'Oranie. Ils avaient de grands joueurs. J'ai joué les grands joueurs à ce moment-là. Il y avait Kassen comme avant-centre, il y avait Boujlel, Fnoun, il y avait Aroumia, gardien de but, il y avait Benjahen, les deux Benjahen. Vous avez connu aussi l'Espérance de Mostaganem? J'ai connu l'Espérance de Mostaganem. Nous avons joué contre eux en un match amical, même en officiel. Et ils avaient comme président le docteur Bentami. Oui. Vous avez connu du club Alger, les clubs algérois et les clubs constantinois? J'ai connu comme club constantinois le MOC, l'Espérance de Guelma. Nous avons joué en Coupe d'Afrique du Nord contre Skikda. Il y avait le Racing Club de Skikda. Il y avait le Mouloudia d'Alger, évidemment, c'était le club fanion des clubs musulmans. Et le OHD. L'Olympique du Sindé. Du Sindé. Vous avez un petit mot à dire sur Aouad. Qu'est-ce que vous pensez de Aouad? Aouad, moi, je l'ai connu à travers des dires pour sa carrière professionnelle. C'était un grand joueur professionnel. Il a été notre entraîneur de 1949, à partir de 1949.
Monsieur Jacquer, qu'est-ce que vous pensez de SCBA, le Sporting Club de Cité Belabès? Le Sporting Club était un grand club. Nous avons joué contre eux. Et ils avaient surtout beaucoup de légionnaires. Des légionnaires qui étaient des Autrichiens ou des Allemands. Il y a aussi le CDG. Qu'est-ce que vous pensez de ce CDG? C'est le doyen des clubs de toute l'Afrique du Nord. Les clubs musulmans, quand on jouait, c'était la fraternité. On était invités les uns par les autres. On n'allait même pas au restaurant. Ils nous invitaient. Chacun prenait un ou deux joueurs avec lui chez lui. Aussi, je crois que vous avez joué en France comme amateur. J'ai joué en France comme amateur. J'ai joué à Castres. Ensuite, j'ai joué à Millau-Roquefort. J'étais sélectionné de la Ligue du Midi. Et j'étais international universitaire. Madame Nehari, vous avez entendu parler de votre mari en tant que grand joueur. Sa popularité a atteint un niveau élevé. Comment vous ressentez ça? Comment vous accueillez cette réputation? Eh bien, ce que je ressens pour mon mari, c'est surtout de l'admiration et beaucoup de respect. Oui. Et vous êtes heureuse aujourd'hui d'avoir comme époux un célèbre joueur de football algérien? Oui, bien, j'ai un homme qui est très sage et qui a beaucoup de respect pour moi et j'en ai autant pour lui. كانت ثلاثه تاع لي شونسون اللي داروا على الغاليه تاع معسكر منهم واحده نقولها لكم وما زلت عاقل عليها حتى الان اللي الفها مقدير بن علي الله يرحمه وهو يقول يا اللي تحب تعمل السبور فهمني وصلت ليا سينما زهرت الزهور القاليا كلوب مع السكريه هولي هولا هولا. اليوم رانا في بلديه صديف ورانا مع لعبة القدماء ديال كره القدم ديال اليو اس ام اس يونيون سبورتيف ميزولمان دو سيتيف ومنهم حاضر واحد معنا منهم دوك القدماء هو لو عمري عبد الحليم اللي كان حاضر نهار اسو الفريق تاع لو اس ام اس وعندنا هدوف عمار كان لافان سنتر في 1934-35 حتى ال 44 وكذلك جريدي ربح هو كان دومي في عام 46 حتى 54 هي في 5 جوليت 1933 اتفقوا جماعه باهي اسو فريق كرة القدم في بلدية سطيف هما جمعوا في القهوة نتاع شقي الطاهر هما سي الحسين علواش عبد الرحمن بن الخوجة سعيد بن ميلود بن عبد السلام شرفي العيد غجتي عبد الله فرجوي الأخضر ما عليناش سي عبد الحميد هاد الناس هاد الاخوه مازالهم حيين ولا استوفاو؟ توفاو كل ما كانش اللي مازال حي فيهم طول. ماذا بيك درك تقولنا كيفاش اسستوا هاد اتاسوا هما كي جمعوا رئيسوا بحضور سي عبد الرحمن بيبي يحيى الشريف ممثل جمعية العلماء رئيسو سي الحسين علواش عاد ملا صعوبات اللي صدتهم في ذاك القيس صعوبات يعني صعوبات اولا مسألة المالية الفريق راها ما جاتو حتى إعانة من عند الدولة هذاك الوقت ويعني بهت ست شوي بالملايين من تاع الغاشي يعني الناس تبرعت والناس سلكت اشتراك وقعدوا يعني يخدموا عام من سنة يعني الموسم 33-34 لعبوا بالفريق كامل المسلمين. ماذا بك يا الحاج تقول لي شكون هما اللاعبين اللي بديتو تلعبوا معاهم الاولين؟ هما اللاعبين الاولين هذو اللي نذكر انا كان مسعود العياشي مدعو سمعون علواش ربح قني في محمود
عون عبد الله، زرقان رمضان، هذو هم اللي يعني اللي تفكرت منا شوي. وعندك يعني العام الثاني كيبداو نضر قانون في السنة 34، نضر قانون اللي ما تكونش جمعية اللي ما فيهاش ثلاثة أجنبية. من جملتها بدأوا يحوسوا، بقوا ثلاثة أجنبيين فيهم قج مارسيل، فيهم زربيب سيمون، وفيهم دراي فالولو. والتاريخ يقول يا الحاج باللي البريزيدان دونور ديال الفريق اليو اس ام اس كان هو المرحوم فرحات عباس. فرحات عباس يعني هذاك طول الحياة وبشير إبراهيمي رحمه الله، إبراهيمي وشي محمود وشي عبد الرحمن يحيى الشريف. وقيل اللون تاع اللبسه تاع اللون اللون في ذاته هو اختاره الشيخ البشير الابراهيمي رحمه الله، هو اللي قال ديروه ابيض وقهوي والله قرونا هذا. ودرك نجوزوا للسيد حدو. حدو مر انت كنت افون سنتر؟ كنت في السنه 34 على كل حال، كنت نلعب في تروازاس. مالا عندنا واحد المدرب على كل حال يقولوا له عبيد، علي عبيد، قال لي ولدي علاش مازلتوا تلعبوا مع رانا كوننا فريق، يلزمكم على كل حال ترجعوا الفريق هذا. قلنا له احنا على كل حال رانا واجدين. في هذاك الوقت كنا ربري على كل حال لي زونترينمون بيدو، سنينا لي ليسانس ونون لي اس ام اس. نعم على كل حال بدينا، كنت انا، كان عبد الرحمن سونا، كان سيدي قلت لك استغفر الله، كنت انا، كان صالح حجاج، هذا واحد يقولوا له صالح حجاج كوم جول، كان اخويا صحراوي يقولوا له زراري من العلمه، لاكليف عبد القادر، لاكليف حسين. على كل حال كان سويسي، كان اخويا جليلي، كنت انا، كان بوخريص الله يرحمه تفنى غير البارح على كل حال، وكان اللي يقول جابي زواوي. جابي هو لو بلوز اجي كان فينا. عمر واش كما قلنا على لا تاكتيك لو سيستيم دو جو في ذاك الوقت 1934، واشنو هو السيستم دو جو اللي كنتو تابليكيوه في التيران؟ بان في ذاك الوقت كان عندنا هذا المدرب يقولوا له عبيد على كل حال، ديجا هو كان يلعب في فرنسا، كان يلعب في رن، اي سي ان غران غران جوار في ذاك الوقت. مالا ينو تابليكي على كل حال يدربنا واحد بواحد دي فوا. ومن بعد كي نعودوا في التيران، في التيران يلعب لنا 4-2-4. بارك الله فيك عمر. درك قبل ما نختموا واش تقول في رشيد مخلوفي؟ على كل حال رشيد مخلوفي في هذاك الوقت حنا كان لي تي جون، كان يلعب جوار دو كارتي في لي زاش بومارشي، حنا نقولوا بومارشي. مالا في ذاك الوقت دخلناكم جينيور، جاي يلعب عندنا كوم جينيور. على كل حال من جينيور بدا ديجا يلوغمونت، بدا يطلع. نهار بدا يلعب شويه اون ايكيب بريمير، كان عندنا هنا واحد هنا يقولوا له ريمون ستبون. الوغ سو ريمون ستبون كان ريكروتور تاع سانت اتيان، جا لهنايا خدم بويو، قال له بلي رشيد يفوك نديه. كون غير دا رشيد وحده برك، زاد لنا واحد يقولوا له فلاحي، فلاحي اساسي. الو للزوج داهم، داهم لسانت اتيان، اي سي لا كو مخلوفي بروغريسي. على كل حال كيفاش تشوف درك بقول رشيد مخلوفي سور لو بلان اوروبيان، لا فالور دو رشيد مخلوفي؟
لا فالور دو رشيد مخلوفيا اكطويلمون في هذا الوقت نو اسوني بوك اسوني بوك اسوني بوك اسوني بوك بان سي كوم فو على كل حال سي كوم فو ديري بار اكزومبل ان كومان فهمتني وان بيلي ا سمو مالا ولا ان بيلي دايور سي تان جوار تري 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 انتيليجون تري انتيليجون ماذا بك تقول لي على مختار عريبي يا سي انت نو مختار عريبي كان يلمانا كومي لي غوش مالا شويه سي بري ان بو هاك تعرف شويه لي جون راح مشى يلعب في المولوديه الى جوين اني في المولوديه اي دير يافي دي ريكروتور لي جول زير يلون كونتاكتي لو فوتبول كلوب دو سيت اسمو مالا يزون بريفيري دو بروندر عريبي باسكو يلور مانكي ان غوشي مسيو عريبي على كل حال في ذاك الوقت راح معاهم وباش نختمو نقولو على كرمالي عبد الحليم كرمالي سيتي نوتر بير دوماج كرمالي سيتي ثاني ريمون ستبون سو ريمون ستبون زاده ليون اي كرمالي على كل حال سيت ان كرون جوار سي با باسكو دوك لهنا نقولو سوسي وسلا Moi j'ai vu Kermali au Parc des Princes, il faisait trembler cette galerie quand il jouait. Barik Allah fik Amar, dok nkhatmo ba nqoul lek yani nta el football wach jab lek. Oui. Ala kulli hal football atani badana mliha. D'ailleurs, ala kulli hal l'amour li rah andi fi hadha el waqt ki chofouni yqoulou li rak sghir. J'ai 75 ans. Hein? Et je me porte comme un jeune, peut-être mieux qu'un jeune, à la Koulihal, voilà le football. Et en plus de ça, j'ai été récompensé à la Koulihal dans un travail à la mairie. Et maintenant, je suis retraité comme un fonctionnaire. Le football, est où j'ai pris place à Le football, bien sûr, à la Koulihal. L'USMS. Le football, l'USMS, qu'est-ce que nous, des dirigeants, qu'est-ce que nous, qu'est-ce que nous, adjoint au maire à la mairie, et bien, Il était membre de l'USMS Bakri, et bien, il a été comme chauffeur à la mairie. Je dis Rabah, tu as joué dans le fariq de l'USMS, dans le gil de 40 et 50. Tu as demi. Qu'est-ce que tu as dit, Rabah, quels sont les joueurs qui étaient avec toi dans le temps Dans le temps, je suis un peu plus grand dans tous les cas. وكان سي عبد القادر الكليف في الوقت هذاك العطله تاع الشكوله يجي ويشوف في لي كارتي وفور يجيب شبان يلعبوا مليح مالا عيط المسؤول تاع الفريق هذاك مالا خاشينها في سنه هي كارسا خاشيت في سنه 43 نلعبوا جونيور من ثم ندربوا كل مالتهم حتى نجاو لي كسال كدي باركمان تاع الانجليز مالا كان لاياس هذا يجيب زوج فريقين الالف والباء حنا نلعبوا في الباء صغير باه يوجدوا في الوقت هذاك لالوداف تاع الناس اللي قبلي كيما الحاج حدوف كيما الحاج عمر صفصاف كيما علي لاياس كيما بديت نلعب معاهم فرحوني بديت نلعب معاهم سنه 46 من هذيك عملت البرمي ماتش نتاعي كونت لي جي بي تاع سكيدا ربحنا هنا بستة بواحد معليناش سكور اون بورت بو حكينا درك يعني اللعب في التيران يعني كيفاش من هذيك تميت على كل حال معاهم مع الكبار وبديت نحكم روحي معاهم وكل ما لازم ما نودرش بلاصتي وفرحوني وكان عندي هم نشتي نلعب بالبالو يا ترى كنت تطلب الدراهم هذاك الوقت يعني البريم ما نطلب لا سعودي ولا والو حنا كنا نلعبوا على النيف على الشرف بصح كان الكوميتي على كل حال كي نربحوا ماتش لي كوميرسون ولا لي زونسيان ديريجون يكافيونا كل واحد يعطينا ثمن نفرحوا به رابح نقول لك يعني لي زيفينمون دولوغو ديال 1945 يعني كيفاش حسيتوا بها الفريق كيفاش حس بها الفريق على كل حال في 1945
الشبان تاع صيفو كل كانوا في غمامه. ايه واحد مثلا يديو له خو واحد بن عمو في الوقت هذا كانت لا ريبريسيون كان هنا شي صعيب. الناس كلها حبسوها بشكايه ثاني عدنا ما نقراوش. كنا في الوقت هذاك كل شغل انسان مذلول. اي نعم ايه وشي كان فقر ما كانت الميزيريه كانت الميزيريه في الوقت هذاك والكثير وكل ما يخدمش والكثير وكل حبسوهم مدتهم مثلا الحكومه الحبوسات و... ربحت بارك الله فيك. درك نشوفوا مع السي عبد الحميد لوامري. سي لوامري ماذا بيك تقول لي واش من السبه يعني اللي داروا لا لتر اف في السيجل تاع اليو اس ام اس واش من السبه نحاوه؟ اللفظه تاع الاف هذه يعني السبه نتاعها لحسب الجنبيين وما بخاطركش هذاك كي جاوا الجنبيين ولاو يلعبوا محسوب داروها اللي سي باسي تشريح باه تلعب للفريق باه يلعب جادوا لها الاف الا فيما يخص الاشتراكات الناس يعني شاركت بكل صفه حتى في هذاك الزمان كانوا حتى نساوين اللي يدزوا لا كوتيزاسيون تاعهم هذه ما فيهاش كلام ومن جملتها صفى وقت العجايز يجيو يخشوا للملعب ويزغرتوا كما يقولوا ليويو يعني الحماس اللي كان في العجايز اكثر من واحد العجوز كانت في سكيكدا بكري مدام ماري هذه تاع الرشيد تضرب بالسيوانه. كما في كل الانديه الاسلاميه مادام الهدف باين اللاعبين والمسيرين كانوا يتعاونوا بيناتهم. في هذيك الفتره الزمنيه برزت وجوه في كره القدم على الصعيد العالمي منها ميازا ايطالي الجنسيه لاعب شهير كيما بيولا ومازولا نيكولا فرنسي الجنسيه لاعب دولي ما بين سنة 20 و 30 ومن بعد اصبح مدرب لوفت هاوس انجليزي الجنسيه منظم في اللعب الهجومي ريفيس هولندي الجنسيه موزع فريد في وسط الميدان انول بلجيكي الجنسيه لاعب من المدرسه البلجيكيه الكبيره فاست فرنسي الجنسيه مهاجم في راسينغ دو باري ما بين 42 و 51 ديمام نمساوي الجنسيه حارس مرمى بارع وانيق ترافانوس ايطالي الجنسيه لاعب كبير في فريق ايطاليا سير ستانلي ماتيوز انجليزي الجنسيه اكبر لاعب لكل الازمان في انجلترا هيلتل فرنسي الجنسيه لاعب في اف سي روبي مختص في تنفيذ المخالفات نمر الان الى فريق اسلامي ثاني في المنطقه الغربيه للبلاد الا وهو فريق غيليزان او لاسامير في 1954 تقرر تكوين إلا فريق واحد يكون نبع من لارسيامار والجسيامار الهدف كان تحقيق فريق كبير السيد بن حليمة أنت واحد من أقدم اللاعبين تاع الرابيد واش عندك تقولنا؟ كرياسيون دو لارسيامار ايتي فوندي على لوزينا غاز إل يافي لاريبي غلام الله إل يافي شملول زين محمد اي موا ميم Nous avons fondé ce club entre Relizane. Et de là, nous avons toujours continué dans ce sens. Il y avait beaucoup de difficultés. Nous n'avions pas d'argent. Nous n'avons pas les moyens de locomotion. Les équipes se déplaçaient dans des camions. Et comme nourriture, ils avaient du pain et des olives. Comment vous avez pu avec le temps recueillir le nombre de joueurs pour composer une équipe? Voilà comment nous avons réussi à composer l'équipe. Il y avait des membres du village nègre, de la Villette, de la gare et du village espagnol. Et c'est comme ça que nous avons réussi à composer une équipe. Nous n'avions pas d'autres moyens pour circuler.
À l'époque, est-ce que vous avez joué contre des clubs oranais, les clubs européens ou la musulmans, l'USMO, le CDG? Si. Nous avons joué contre l'USMO, contre le CDG, le Calo, l'ASMO et le Galia. Nous avons rencontré à plusieurs reprises le Galia d'Alger, USND et le RUA. Barakallahu fik Hadj, je crois que nous avons un autre ancien joueur, il s'appelle Monsieur Bourras. Monsieur Bourras est très connu à Rélizane, puis pour la bonne raison qu'il a été un fidèle au club et aujourd'hui se trouve aussi parmi nous. Monsieur Bourras, qu'est-ce que vous pouvez aussi dire de votre côté sur le RCMR? Sur le RCMR, je dis que nous avons des dirigeants, Vous avez joué combien de temps à la RCMR? À la RCMR, j'ai joué plus de 25 ans. De 47. Et la carrière d'arbitre, ça a duré combien de temps? Trois ans. 47, 48, 49. Monsieur Koubibi a joué avec vous? Oui. Koubibi, c'est mon coéquipier. Monsieur Koubibi, Aksmat, le Hadj Bourras ou le Hadj Ben Halima, a droit à l'RCMR, dial le 34-35. Nta wach tqoul lna men jihdak? Ana bdit par rapide en 36-37. J'ai signé une licence et j'ai joué en réserve. Bah, de 37, première pendant très longtemps. Au moment où je suis j'étais capitaine, entraîneur. J'ai succédé un peu à M. Ben Halima qui faisait entraîneur, membre du comité et conseiller du club. Est-ce que nous sommes les moussirins qui sont dans le temps? في وقتنا كان شميريك عبد القادر وكان فودي العده الله يرحمه رحمه الخير وسكو جنوبليري جامي كان الحاج الطاهر كي سواني نو فيس نو زونفون اي ميم توت لا فامي. رانا في 1952 في ملعب مونيسيبال 20 اوت حاليا. هذه مقابله ما بين جي اس ا الجاليا سبور دالجي والأولمبيك دو مارانغو حجوت حاليا. فريق مارانغو اللي فريق المولودية كان له سبب سقوطه للقسم الأول. المولودية كانت بطل القسم الأول، ربحت مارانغو في عقر دارو، كان هذا في 1936، وفي هذاك العام اللي المولودية طلعت للقسم الشرفي. الناس المسلمين اللي نصروا المولودية، المعمر طردهم من العمل تاعهم بذنب مناصرة المولودية. الحظوظ الكبيرة اللي وضعتها الصحافة في فريق الجاليا وأنصرها أغنياء التجار اليهود نتاع الجزائر العاصمة سمحت له باش يربح المقابلة باثنين مقابل واحد. وغياب صور لمقابلات الفرق المسلمة خدش في هذاك الوقت الصحافة كانت تتبع الفرق الأوروبية، وهذا جعلنا نقدم لكم هذه المقابلة. ونعود الآن لفريق غيليزان. السيد لاريب، كنت لاعب ثم مدرب، هذا ارتباط كبير بالفريق. في هذيك الفترة شكون هما اللاعبين اللي لعبوا معك؟ احنا انا جي كومونسي اون جونيور اون 45. ما بريمير اني افيك سي العربي كوبيبي كي باسي افون اللي حكى لكم الاخر. اون ايتي تروا لي تروا بلي جون جوور. يافي موا، يافي جيريو المختار، يافي بوكروس محمد. لي تروا جون qu'ils ont débuté en équipe Fanion. Monsieur Bourras Mohamed, un des piliers du club, je l'ai remplacé à son poste. Il est arrivé que j'ai vécu, que Sid Ahmed Ben Halima n'a pas pu vous le dire, 39-40-41, les dirigeants du club, dont Larry Birlamallah, Ben Halima Ahmed, Shemlal Abed, qui étaient employés à l'EGA, ont été expulsés de Rélizane. Nous avons 5 ans.
جات الجيرة لماذا؟ باسكو ايز ايتي دي ديريجون دان كلوب مسلمان. دونك فوز افي فيكو 46 جوسكان 56 مي يافي انتر دان لانترفال يافي اون فيزيون. نعم. اون فيزيون افيك ان اوتر كلوب مسلمان دو ريليزان. دو ريليزان. كومون كيسابلي سو كلوب؟ جي اس ام ار. اه جي اس ام ار جينيس سبورتيف مسلمان دو ريليزان. وي. سي سا. Et à cette occasion, en 1946, il y avait fusion pour mieux renforcer, si vous voulez, un club, pour mieux consolider un club. La fusion a eu après 46. Après 46. Ouais, en 49, 50. 50. Ouais. Tel 54. Bon, pardon, nous et avons... deux fusions. C'est ça. Nous avons des membres aussi de GSMR qui sont là parmi nous. Et passons la parole pour mieux savoir comment cette fusion, elle s'est faite. Monsieur Madouan, comment ça s'est passé? Vous représentez aujourd'hui la GSMR. نظر قضية على GSMR تكون في 46 46 تا 54 الحقنا الفريق اللي كان قبلنا قديم وهو الرفيد في 54 تلاقينا ولكن وقع نزاع في البلاد الفايدة نتاع البلاد لخاطر البلاد انقسمت على جوج كاين جماعة اللي يحميها الرابيد كاين عندهم كوميتي سيبورتر وجي سامر عندهم سيبورتر حنا الفايده تاع البلاد باه ما تبقاش مقسومه درنا فيزيون اترافير لا لا فيزيون vous avez pu unir يعني لي سيبورتر دو دي دو دي دو كلان دي دو كلوب كوا نعم سيتي فوتر بوت كوا هذاك هو المقصود اي فوتر ساتيسفاكسيون سي نعم بون maintenant il y avait d'autres joueurs avec vous نعم الجماعه اللي كانوا هما السبب اللي تكون تفرقة على جي سامر وهو درو محمد مقني عابد وكاين بن عامه محمد ديت بوشليف سي درو نعم انت سمعت سي مضمون واش حضر واش تقول انت من جهتك نقولوا بلي درنا حاجه مليحه كان نزاع بزاف وكانت الدعوه ماشي مليحه هادو يقولوا احنا رابيد وهادو يقولوا جي سامر ايوا من ديك لا فيزيون خلاص هذاك النزاع من ديك لا فيزيون روحنا احنا فاني كملنا وكملنا وراكم فرحانين اليوم لا لا غايه غايه الحمد لله صحه سي واش تقول سي عبد ها نقول كيما قالوا الجماعه سيغتانمون فوز افي ان بتي مو اجوتي ان بتي مو واحد بتي مو انايا في الحق خطيت الفريق اون 49 رحت لفرنسا وعاودت رجعت من تما رجعت لعبت مع الار سي ار جاجوتري سيل فو بلي ان مو سي ان فيو كي مي تيان ا كور سو ستاد سابيل لانتصار Tous mes voeux demanderaient au responsable de la ville de l'appeler Zougari Tahar. C'est un martyr et fondateur du club. Eh bien, nous demandons, Inch'Allah, le vœu d'Yannick soit exaucé, le Hajj. Amen. Amen. عمرو يصير البيع يصبح مع الأطيار يصنع أغناه الصنيع من جنة الألحان قلبي رهو مليان فيه الهنا ألوان بصوت المرحوم ميسوم عمراوي ننهيو هذا العدد إلى اللقاء في العدد القادم وين رايحين نتعرفوا بالسياسي النادي الرياضي القسنطيني الكاب النادي البتني ولا جي اس بي ام الشبيبه الرياضيه لمدينه برج النيل عندي الهنا للبيع من جنس ما له بديع انا نبيع لو كان الهنا للبيع من جنس ما له بديع نبيع للي يشري بالجمله والتقطيع بالجمله والتقطيع يلي عايش مهموم عالي الاقدار تلوم لو تفتح عينك يوم تلقى هناك بديع بين ضلعك مغموم لو تناديه ضيع اسمع مني الانغام اللي كلها احلام في طريق ويجري سريع غني مع الايام والا العمر يضيع والا العمر يضيع انا نبيع عندي الهنا للبيع من جنس ما له بديع انا نبيع عندي الهنا للبيع من جنس ما له بديع انبيع للي
نعطيو الناس برا اسئله على الرياضه الجزائريه، واللي يعطينا الاجابه صحيحه نمدوا له تريكو تاع المنتخب الوطني تاعنا. تعرف على اقدم عنصر في ارشيف التلفزيون الجزائري مصطفى، واساله عن تاريخ الرياضه. السلام عليكم، مرحبا بكم في حصتكم سقسي مصطفى. تبعونا نزيدو نحسو على الفائزة الحلقة تاعنا تاع